او میݙا جگر پھٹ ڳئے۔ آواز آندے، دروازہ کھول، میں کھڑ نہ سڳدا۔ جتنے عزادار ٻیٹھے ہو، جݙاں مجلس مک ونڄے تے گھراں چ ونڄے، جیندیاں 5 یا 4 سال دیاں چھوٹیاں ٻچیاں ہن، جݙاں مجلس توں بعد اپݨے گھر اچ ونڄے، چھوٹی دھی کوں آکھے، ٻچڑا بستر بݨا ݙے۔ عزادارو، قاسم کوں زہر ایݙا اوکھا کیتا ہویا، دروازے دی مہاڑی پکڑ کے آہدے، فاطمہ دھی۔ آواز آندا، جی بابا۔ سید آہدے، جلدی کر، بستر بݨا، میں کھڑ نہ سڳدا۔ او عزادارو، دھی بستر بݨاوݨا شروع کیتا ہے، سراں توں شروع کیتا تاں پیراں توں ݙوڑا ہو ڳئے۔ جݙاں پیراں آلے پاسوں ولئیے تاں سراں توں ݙوڑا ہو ڳئے۔ اتنی دیر موسیٰ کاظم دا ٻچڑا کھڑ نہیں سڳا، مٹی تے جھڑ پئے۔ پیو دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، بابا توں تاں کہیں کوں کجھ نہ وے آہدا۔ آہدی ہے، بابا تیݙے منہ چ خون کیوں ہے؟ جی جوانی نصیب ہووی۔ آہدی ہے، بابا کون مریندا رہی؟ آہدی ہے، بابا میکوں ݙسا، میݙے چاچے کتھ رہندن؟ او میں چاچا کوں سݙیندی ہاں، میکوں پھپھیاں دا پتہ ݙے، پھپھیاں کوں سݙاں۔ سید آہدے، میݙی دھی میݙے قریب آ۔ دھی کول آئی، سر دے وال کھول، سر دے وال کھلے، سر اچ خاک روا، خاک روی۔ ہݨ قاسم آہدے، کربلا دو منہ چا کر، آکھ چا، ݙاݙی معصومہ تیݙی سنت ادا پئی کریندی ہے۔ جݙاں معصومہ ایہو ویݨ کیتے، آہدی، بابا اللہ دے ناں تے ݙسا، کیا اے معصومہ ساݙی رشتہ دار ہے؟ آہدے، نہ ٻچڑا، او بادشاہ حسین دی دھی ہے، اساں نوکر ہیں۔ آہدی ہے، بابا جݙاں میں ویݨ کیتے، میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، توں ہی میݙے آلی کار پردیس یتیم پئی تھیندی ہیں۔ او میݙا بابا 10 محرم کوں مارے، تیݙے بابے کوں زہر مل ڳئی ہے۔ فرمیندن، ماں کتھ ہئی؟ بابا نانکی حویلی۔ ونڄ ماں کوں سݙ گھن آ۔ عزادارو، حویلی چ آئی، اماں بابا سݙیندا پئی۔ آہدی ہے، ٻچڑا لڳی ونڄ آ، بابے کوں آکھ ساݙی ٻہوں وݙی مجبوری ہے، میں نہ آ سڳدی۔ اے ہݨ انہاں لفظاں دی سمجھ آسی عزاداراں کوں۔ ڳئی تے واپس ول آئی، بابا ساݙے خون دی جو نہیں، ساݙی رشتہ دار نہیں۔ بابا ہݨ ہی پچھدی آں، میکوں پھپھیاں دا پتہ ݙے۔ میں پھپھیاں کوں سݙیندی آں، میں چاچے کوں سݙیندی آں۔ فرمیندن، آ میݙے قریب آ۔ دھی قریب آئی ٻیٹھی۔ مصائب دا احترام کیتا کرو۔ دھی قریب آئی ہے۔ دھی دی یتیم آلی شکل بݨی، ساری خاک روائی۔ سید آہدے، لڳی ونڄ آ، ہݨ تیکوں آکھݨا نہ پوسی۔ عزادارو، جنہاں کوں میݙے پہلے فقرے یاد ہن، آئی اے آہدی، اماں، او تھوڑی دیر دا مہمان ہے۔ جناب عاصمہ دی آواز آئی ہے، میݙی دھی لڳی ونڄ، اپݨے بابے کوں آکھ چا، اماں پئی آہدی ہے، توں کوئی ستویں امام توں چنڳا تاں نہ ہے۔ تریجھا ݙینہہ ہے، ساݙے امام کوں زہر مل ڳئی۔ او جیندی لاش پل بغداد تے پئی ہے، او میں اوندا غم اچ ٻیٹھی روندی ہاں۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ کم سن ذاکر، وفا عباس۔